السلام عليڪم محمد سٽي مٺو ارباب اعليٰ ڪلام واھ ڪنهن خوب چيو آهي سٺي سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ محبت جو اظهار ڪرڻ واھ ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ. ان جو انداز ڪرم محبت جي شروعات تمام گهڻي خوشي ڏسي. ان جو انداز ڪرم محبت جي شروعات تمام گهڻي خوشي ڏسي، هلڪي مسڪراهٽ، هڪ مٽڪٽي چال، سادي شرارت ان جو دل ۾ سمائڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ. فڪر نمايان ان جي پختگي، خود اعتمادي، زندگيء جا تجربا شامل آهن. فڪر نمايان ان جي پختگي، خود اعتمادي ۽ زندگيء جا تجربا شامل آهن. ڪشش، منفرد انداز، فڪر، تعريف ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت، سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ. ان جي سنجيدگي ۽ سوجهه ٻوجهه ان کي وڌيڪ دلڪش بنائي ڇڏيندي آهي. ان جي سنجيدگي ۽ سوجهه ٻوجهه ان کي وڌيڪ دلڪش بنائي ڇڏيندي آهي. خوبصورت ۽ خوش رنگ ڪلر، گل ۽ خوشبو، حسين ترين راز هڪ ٻئي سان بغير شرط جي محبت ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ. چنڊ جي چانڊوڪي محبت جو آبشار غير ضروري ٽڪڙا يا بيجا توقعات کان بالاتر محبت جي حقيقت پسند. چنڊ جي چانڊوڪي محبت جو آبشار غير ضروري ٽڪڙا يا بيجا توقعات کان بالاتر محبت جي حقيقت پسند. روايتي روين جي بجاء خلوص ۽ سچائيء کي ترجيح ڏيڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ. اهڙيون خوبيون ان جي طرف ڄڻ مائل ڪنديون آهن. اهڙيون خوبيون ان جي طرف ڄڻ مائل ڪنديون آهن. حسن سلوڪ ڪرڻ، شفقت سان پيش اچڻ، ان سان گڏ هميشه نرمي محبت سان ڳالهائڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سٺي فطرت سٺيون ڳالهيون ڪرڻ. تقريبن هر ڳالهه کي مثبت پهلوء سان ڏسڻ، محبت جو اظهار ڪرڻ.